صلوات پڑھو بآواز بلند۔ ماحول تہاݙے سامݨے ہے۔ تہاکوں کٹھے نہ ٻلہا سڳدے جو ولا اتوں بارش ہے۔ جتھاں جتھاں ٻیٹھے وے، صلوات اچی پڑھو۔ مالک دلی دعا ہے، وارث دا جلد ظہور ہووے۔ سادات دے ویڑھے وسن، مدت دے لڳے زنگ آلود جندرے لہہ پوون۔ نکھڑی بھیݨ بھرا دا پلوں ٻدھے، جیڑھی رو کے آہدی اے ویر محمل نئیں، تیݙی بھری جنڄ توں لتھی ویندی آں۔ توجہ میݙو ہووے، میں وی زیادہ نئیں پڑھݨا، میرے بعد سارے بزرگ تشریف رکھدن، ٹائم تہاݙے سامݨے ہے۔ میرے پیارے ویر ملک فاروق حسین مظفر ڳڑھ توں، ملک سہیل خان صاحب، انہاں دا حکم ہئی، حکم دی تعمیل اوجب سمجھ کے حاضر ہوئے ہیں۔ اور کجھ دوست بابا جاوید شاہ دے دبئی توں، انہاں دا حکم ہئی، پھر واجب ہو ڳیا ہے، بھاویں 5 منٹ پڑھو، حاضری لازمی کرو۔ پریشان ایویں تھی ڳئے وے جیویں میں عشرہ محرم پیا پڑھدا ہاں۔ ہاں۔ ہر لحاظ نال اللہم صل علی محمد۔ بہت بڑا آستان ہے، بہت بڑی سادات ہے، مالک انہاں دے پرخلوص صف عزا وچ حیا اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ مالک ایہو جہے دوستاں نال آباد تے شاد رکھے۔ جتنے وی حاضر ٻیٹھن، مالک تہاݙا ٹریا قبول فرماوے۔ اجازت ہووے تاں ذکر شروع کریے بابا۔ شاعر آہدا ہے، جݙاں میں مر ونڄاں، میݙے منہ تے لواہے خاک کربل دی۔ ٻولݨا عبادت ہے، کوئی ٻولݨا ٹائم پاس نہیں۔ داد ذکر کوں ہوندی ہے، ذاکر کوں نہیں ہوندی۔ جݙاں میں مر ونڄاں، میݙے منہ تے لواہے خاک کربل دی۔ وجہ کے؟ آہدے ایہو ہکو بہانہ ہے خدا کوں منہ ݙکھاوݨ دا۔ جتنی تھی سڳدی ہے اتنی اچی صلوات پڑھو، میں ذکر شروع۔ میرے وارث دی سلامتی واسطے پھر بھی صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ صاحب التاج والمعراج سيدنا وشفيعنا أبي القاسم محمد، بلند صلوات پڑھو۔ وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين، صلوات۔ بابا سمر شاہ، مائیک دا آواز کھولو۔ وعلى السيدة الجليلة المخدومة محرومہ روندی ولی۔ محرومہ تے نکے میراث أبيها سيدة النساء العالمين۔ میں او بی بی the ذاکر ہاں، جیڑھی دھپ تے جیندی رہی ہے، جیندا پتر ہا زینت آیا، کربل دی دھی، شام دی زینت۔ دو ویݨ، مقصد دعا ہے، مولا دے تازے زوار ہن۔ جیندا پتر ہا زینت، کربل دی دھی، شام دی زینت۔ مصائب منت دا ناں نہیں۔ اے او مصائب ہے جیکوں بھیݨیں نہیں رونیاں۔ جیندا پتر ہا زینت، کربل دی دھی، شام دی زینت، زینت تھئی۔ وسدے رہو۔ آہدا پیا دربار ݙٹھے، نروار ݙتے، نہ ختم تھئی زندگی، او جݙاں دھپ توں ٹھکے چھاں تے آئی مائی اصغر دی۔ وسدے رہو بھائی، حیاتی ہونے۔ بے درد بندے دا ضامن نہ۔ جݙاں دھپ توں ٹھکے چھاں تے آئی مائی اصغر دی ٹر۔ میرے ویر دا حکم ہئی، حکم دی تعمیل اچ ہوندا ویݨ پڑھ ونڄاں، جیندی زندگی دھپاں تے مک ڳئی۔ یار ایݙے تھک کے مصائب نہ سݨے کر، نہ ایݙی بے غوری کیتی کر۔ تیکوں کیڑھا پتہ ہے میݙی سئیݨ بھرا دی لاش کوں چھوڑ کے ٹری کیویں؟ دل وچ ارمان جیڑھے ہوندن نا، انہاں کوں اکھاں نال ظاہر کیتا کر۔ رووݨ والے لوگ اجڑ کے ولن وطن تے، درجات بلند ہوون۔ بزم ذاکرین دے بہت بڑا نام، ذاکر اہل بیت چاچا خورشید عباس پہوڑ دے۔ او پڑھدے ہوندے ہن، جیڑھیاں شام اچ 12 ولیاں ہن، انہاں چوں پتہ نہیں لڳدا ضعیف کون ہے تے جوان کون۔ ہائے کرݨ نال جائیداداں نہیں لڳدیاں، تیݙے ضمیر کوں سلام ہوندا ہے۔ پہلی دفعہ تاں مجلس پڑھدا نہیں پیا، رووݨ والے لوگاں پڑھدے ہوندے ہن، کہیں کوں پتر دی موت کھا ڳئی ہے ملک صاحب۔ بھراواں دے جوڑ سلامت ہوونے، کہیں کوں ٻچڑے دی موت کھا ڳئی ہے، ساراں دیاں کمر نون وانگوں جھکی ہوئی ہے، سر دے وال چٹے۔ زندگی دراز ہووے، زوار صاحب پڑھدے ہوندے ہن، امیر المومنین دیاں نونہاں ساریاں روندیاں ہن، جݙاں علی اصغر دی ماں رووے ہا، وت سئیݨ توں مصلیٰ ہی چھٹ ویندے۔ جعفری صاحب اللہ گواہ ہے، آہدے ہوندے ہن، میݙی سئیݨ بھرڄائی دے کول آ ٻہندی ہئی، حوصلے دلاسے ݙیوے ہا۔ تہاکوں سݨ سݨ کے اساں ذاکر بݨے ہیں۔ چاچا اعجاز مالک سوہݨی صحت ݙتی ہووے، مالک مزید زندگیاں دراز فرماوے۔ امیر المومنین دیاں نونہاں ساریاں روندیاں ہن، علی اصغر دی ماں وکھری ٻہہ کے رووے ہا۔ جوانی ماݨے دھپ تے ٻہندی ہئی، سڄے کھٻے مٹی کٹھی کرے ہا، چھوٹیاں چھوٹیاں قبراں بݨاوے ہا۔ ہک تے علی اصغر دا ناں لکھے ہا، ٻئے تے دھی دا نام لکھے ہا۔ جیڑھے تازہ زوار ہو، انہاں نال میری ڳل ہے۔ بابا جاوید شاہ جی اللہ گواہ ہے، ہک تے دھی دے در رکھ ٻاہندی ہئی، ݙوجھی قبر تے علی اصغر دا چولو رکھ ٻاہندی ہئی۔ تیݙا دل نہ ہلے، تیݙا مقدر ہے۔ بی بی ویݨ کریندی ہئی، زمین ہل ونڄے ہا۔ عالیہ سائݨ بھرڄائی دے کول آ ٻاہندی ہئی، چٹے والاں تے بوسہ ݙے کے آہدی ہئی، ݙکھاں دے رہندن ٹل ویندن بھرڄائی لا۔ واہ واہ، واہ واہ۔ ایویں تاں حق بݨدا ہئی۔ بھلا ہووے، بھلا ہووے۔ ݙکھاں دے رہندن ٹل ویندن واہ بھرڄائی لا۔ واہ واہ، صدقے۔ اچھا سائیں، اچھا سائیں، مجال ہے۔ تیݙے ݙکھیں ویݨ نہ کیتے کر، تہاݙا پیکا گھر۔ تساں آپ ہی شاعر ہو۔ اے جیڑھے ویݨ لکھے ڳئے، اے دھپ تے ٻہہ کے لکھے ڳئے۔ بی بی آہدی ہے، ݙکھاں دے رہندن ٹل ویندن واہ بھرڄائی لا۔ مجال ہے، مجال ہے۔ تیݙے ݙکھیں ویݨ نہ کیتے کر، تہاݙا پیکا گھر۔ گھر۔ حیاتی ہووے۔ اچھا، زندگی دراز ہووے۔ ݙکھ آندے رہندے ٹل ویندے، آ بھرڄائی لا۔ یار وطن آلیو، جیڑھی حوصلہ ݙیندے کھڑے ہن، اوندا کوئی بچ ڳیا ہئی؟ ݙکھاں دے رہندن ٹل ویندن بھرڄائی لا۔ کیا بات ہے، تیݙے دل دا درد ہے، میری ذاکری نہیں۔ تیݙے ݙکھیں ویݨ نہ کیتے کر، تہاݙا پیکا گھر۔ گھر آباد۔ بی بی آہدی ہے، مینوں ݙیکھ تاں سہی، میں عالیہ تھئی ودی آں۔ اڄ تیݙے وس نہیں ہے، تیݙے وس ہے۔ کربلا دو اشارہ کر کے آہدی کھڑی ہے، میکوں موت بھرا دی۔ چاچا اعجاز، تساں شاعری نال ڈھیر تعلق رکھدے وے، لفظ بدل کے پیا آہداں۔ بی بی آہدی ہے، بھرڄائی میکوں ویر دا لہݨا۔ ہائے۔ بی بی آہدی ہے، میکوں 13 ضرباں۔ ماتم کیتا ہے، رو کے آہدی ہے، میݙے ݙیکھ، میکوں موت عباس دی۔ تساں جوان ہیوے، ماتم کیتا ہے۔ بی بی آہدی ہے، میݙے ݙیکھ، میکوں موت اکبر دی۔ ہائے مار مکایا اے، ونڄ تھیساں شام عباس۔ بی بی the جواب، دھپ توں اٹھی ہے، عالیہ سائݨ دے قدماں تے ہتھ لائے سے۔ رو رو کے آہدی کھڑی ہے، تساں بے شک سچ فرمایا ہے، ہائے پاک بتول دی جا۔ بی بی آہدی ہے، منیندی آں، توڑے پیکے لکھ آباد ہوون، نہیں بھلدی اپݨی شاہی۔ 40 گھراں دا اشارہ کیتا ہے۔ علی اصغر دی اماں رو کے آہدے کھڑے، تیݙے ویر دے بخت اچ ہائے پیکیاں دی میں تاں ودی ہم تاں۔ ہتھ بلند کرے، سراں تے گھن آوے ہک واری۔ جھولی چنڈ کے آہدی کھڑی ہے، ہݨ وطن ونڄاں۔ او میکوں ہر کوئی آکھسی، او پترا مائی۔ واہ بھائی واہ۔ تساں سوہݨا ماتم کیتا ہے، معافی منگ کے۔ عالیہ سائݨ دا حکم آئی، ہک ہتھ مولا سجاد پکڑا۔